علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت؟ امید کرا سارے میرے پیارے بھائی ٹھیک ہوسن، باخیریت ہوسن۔ دوستو، تہاکوں پتہ ہے ڈیلی کہیں ویلے میں کتھاں ویڈیو بݨیندا، کہیں ویلے کتھاں پہنچدا، تہاکوں پتہ کہ نہیں، اندازہ لاؤ میں کتھاں ڳیا وداں۔ لیکن ہک چیز ہے، اڄ تہاکوں میں اے ݙکھینداں، ایکوں سرائیکی اچ کیا آہدن؟ او آہدن کچنالوں، تو اردو اچ کوئی عربی آہدن، پتہ کیا آہدن، اساں اپݨے سرائیکی اچ ݙسݨے تہاکوں، ایکوں کچنالوں آہدن۔ اے کچنالوں دا فصل ہے۔ اے ݙیکھو یار کتنا ماشاءاللہ، اے ݙیکھو۔ اے فی الحال حالی بیج وغیرہ کائنی چاتی کھڑا، لیکن میں تھوڑا جیہا میں تہاکوں ایندا سینری ݙکھیندا پیاں، سارے دوست ݙیکھ گھنو۔ تو کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ہے ٹھیک ہے؟ بالکل فٹ ہو؟ امید کرا سارے پیارے بھائی ٹھیک ہو، باخیریت ہو۔ اڄ دوستو، اساں موجود ہیسے غازی گھاٹ پل، ڈیرہ غازی خان دے سامݨے تے غازی گھاٹ پل ہے۔ اڄ اتھاں اساں 3 کلو مچھی بݨائی ہے تے اے ساݙے پیارے دوست ہن، مچھی بݨا ݙتی نے محمد رمضان خان دے ٹھیلے دے اتے۔ جیڑھا دوست کھاوݨ چاہندے ساݙے کٹھے مچھی، فریش تازہ مچھی، آ ونڄو، انجوائے کرو۔ Love you. خرچے ہوسن تے چرچے ہوسن۔ لو you, شکریہ۔